دوستانه محترم ای وخت ما هستم 55 ساله وخت کی ما نو جوان شوم ما عادت مابودا و ال هم عادت مسته و شوقی کتابار دروم کې کتابا بیښانم ک چې قاطی کد کونه نفرا مششتو ینی ای وخت ما, ما استم او ساله وختی کې ما نوجوان چدوم کد سال نفرا و ک ش ساله نفرا مششتوم اونا تجربات زندګي از خوت خوره وختی کې اونا مختلف چیزار دیده بود ک د ازمقاطی مگفت қисса кота к мисал шумора мидум ки аз кона заман пеш аз ма к фоту аста меам ам фотура шумора нишан мидум ъне када шумо қати ма қисса мунум бақи и фикри аз ходони аз шумо ҳаста ки и қиссара чанд фисадчи шумо каи қати тафақ мунин бҳрҳал кона нафара тамам таҷрбати зиндаги када а қати ки гуфта буд к габи аз уна и аста ки мар гуфтабуд عبدال جان ازره مردوم ای قدر او شیار میږره خوتخوره هر کدم شې افلاطون ارستو سقرات آینسټاین استه و ګیم د شروع مابین مشوری خو اضره توره شامل نمونه وختی کې یک کار کت د زوکار او نقصان مونه یا کی اوګوډ چې وختی کی مکمل غرق شو دنیستا د زیری اوب موره غرق مشنه ازو بعد دسپېټه شو د پېش مختلف نفرامایا کې عالمات څیز کار کنم وخت کې اګو 95% غرق مشتنه تر او تو هر رقم کې مشوره بدې بله مشوره استو اگر او صد فیصد عملم کنه او گوډی از او غرق مشنه از او بهد تمام رویسیاغوره کیسته د روی استو مومله کی اینی نفر مر گوفتک مر مشوره دد و ما بله مشوره از ی عمل کدوم و دوستانی محترم خودونې از شومو هم گردگوشی خوسیل کین آیا همیتر نفرار شومو دیدین یا نهدیدین دا ز او ما غرض ندرم ما فقط یککونه مثالر برای از شومو گوفتم بعض ایکونه نفرا یک ګبې دیګه مر زده بود موږه اضره مردوم کې از ار طبقه فکر باشه از هر هنر اینا تعلق شې باشه یعنی موچی باشه ډریور باشه مکینیک باشه کاری بجلي ره یاد داشته باشه یا نه داشته باشه لیکن د میدانې سیاست او هم دبارې سیاستی اضره نه بلکه د عالومي سیاست اینا همیشه ګپ میزنه و اچ ازره دیګه ازرار را تسلیم نمونه اگر یو خوب ډاکټر ما بیني ازره هسته اس از کیناره سرک یو ناخواننده ادمبال مشنه ورمګه کی دیونهسته معلوم نې اې چطور ډاکټر جوړ شوډه پایتخت دی سوزرلن نامشیاسته برن ما باندې مارکیټا یا ارتګر دی مارکیټا اګو دو سه پلاټ کې خالی ممنا بس انا د هنجي بيلډینګ جوړ نه موننه بلکې اونځي میله او مختلف نفر مختلف ګروپا مختلف کمپنۍ ما دهونځي برαι یو مه اګو اسټال مزنه یا اګو شیز جوړ موننه ва кираяши бисёр зяд гиран аста инвар ки ма да онҷ рафта будум як рестуранти аризир ҷор када буд бараи як ма ки аз чоп буд гирдгоше аз ӯ бураде чопро андахта буд шумо амурам селкин качиқати як пашто сандара ҳам гошкин ки рафиқаи وہمومرز کہ ما دین جمادم بسیار زاد نفرا ویڈیو ہموکک و فوو م میرفت حتیک ی الٹ فویرفت م خنداکدم مم رافتم ال ویڈوکانشو سلکن دوی نیم سال پخ یو شیناخ تمه کې سیو اف ساله هسته چاړته کلاس راهم خانده و صایب دو اولادمسته یې رافتک مابېنی پیپلس پارټي و ازوبات از ما پورسان کډ کې کوم کوم کتاباره مابې خانوم کې راجه ذوالفقار لی بوتو یا د باره پیپلس پارټي باشه بزما تقریبا سیو افټ یا سیو اشر کتاباره کې خانده بدم نامه شر گرفتوم بس گفتوم ای وقت د سوزرلینډ هم د پیشم اینی اینی کتابه هسته ای کتابه را پیدا کده بخانو و دوستانی محترم بلی اسکرین شما سیل کنین وقتی که به نظیر د قتل رسید از او بعد یک بسیار لوک کتاب چاپ شد د نام قاتل کون باز گفتم شاب نام کتاب را بخان این بسیار زیاد لوکسته که دبارې زلفقار علی بوتو منه ازی نوشته شده و از او بعد میره مشهور مقدمه کې د باره ذوالفقار علي بوتو مابيني از کتابم ذکر شوه او ايني کتاباسته ډیکټیټر کون کې مابيني از ګفته بوتو ډیکټیټر بوت باز ايني کتاب را کې درو شمو سیل کا درین اگر مجه قتل کیا گیا از مابيني کال کوچی ذوالفقار علي بوتو بلې زانوې خو ایشته ای کتاب رنويشته ک او اذوبات ايني کتاب دیګه یادې بوتو کې باس دیګ کتاب میرا دوست زلفی و انی کتاب بټو کې آخري 323 د دېن ای بسیار زیات خوب کتابسته کی آخري 323 ورځې کې ما بین کال کوټی بود پاشا وی پان سره ای بسیار دلچسپ او معلوماتیه خیر اميتر اښته ما بعد وخت کې چقاتی دوباره غبرم یې وو۰ ماته ولی یو کتاب را هم نه خاصم یو کتاب را هم ما نه خاندوم لکهن عبد الله له اس کتاب خاندو هیڅ کار ناموشنه ادم بایت کې ګرګوشه خوسیل کنا امزی بایت کې بسیار زیات تجربه بګره وې یو وخت تجربه از ما عبد الله اشمو بسیار زیاده خیر چندر باد مر غوت بیا ما بینې پیپس پارټی بز ما غوت ما بینې پیپس پارټی خما د ژوندګي مابینی ایچ پارٹی نمورم ایچ سیاسی پاری ر ما خوش ندرم ا سیاست ر ما وش نرم چک الله ابالفرم الیز کفرند ارباب سیاست بس فتم ما پیلز پاری ر وش ندرم و دستان محترم مابینی از کلپ ما ر قصر برملا گفت نمیتنم د یاد دستا مند باش اونا ک قدر ازم ست تاریر مطال شک بنگل دیش وختی کې ایسه پاکستان بود چر اونا جدا شد بلکه چرا اور جدا کد و کی ایر جدا کد از خاطر ذاتی مفادات خو چر کی شیخ مجیب الرحمان د بنګل دیش بسیار زیاد سی ټاره برده بود و او وزیراعظم پاکستان جرمو شد لیکن از قست اوتر سازش کد کی اونا الیده شونه خیر ای نفر بسیار بل ازمه زور زد کی بیا مابین پیپس پارټی بس ما, ما شمور ګفتم کی ما سیاست ر ایچ خوش ن دوم د هیچ پارټی ما نمورم ای بسیار زیاد پرد کولی مزد کی تو بسیار زیاد لایق استه بسیار زیاد کتابار خانده وغیر وغیره و وغیر دوستانې محترم اینمی دسمبر ۲ کی تیر شده کی ازرګو هم برنامه ریزی کدهبود یعنی قرآنخانی کد از خاطری بینظیر و فاطحا خانی ر گریفتک از ی دو هفته پیش اےنمی جوان مر ٹلیفون کد از او پیش کی تاریفای مر موکت دید کی ما نمورم برای ازینا ما برنامه ریزی نمونم بز مر گفتک اووی توخد هچ چیز نموفاهمید تو فل نالایق استه و ما بسیار زیات فاه می دستم هر چنده کی ما تاباری د باری پیپس پاچی اچ کتابه نه خاندوم لیکن ما سیاست را مفهمم اینه سیل کو د 30 جنوری بعد د پاکستان صدر راج نافذ مشنه و دوستان محترم مردضی غرض نیستا کی د پاکستان صدر راج نافذ مشنه کی وزیر اعظم راج نافذ مشنه کی کنسلر راج نافذ مشنه مردضی کارنیستا ا البته ای نفر کی مر گفت تو انتهای جاهل انتهای نالائق استے ازتو کدر ما زیاد مفامم گبے ازی صحیح است ن د دستانی محترم اگر ما قابل مبدوم ما کد ازی قاتی گب زیاد نمیزدم باید کی ما ازی دورتوتاکدم ار لمبہ کتی میددم وخو ازای نفر بسیار زاد لاق ست بسار زاد قابل است چر کی دا یو ب اسٹیڈیم ای تمام پست اره ایزد بود بز الی د لاړکانه هم رافته بود از خاطر سالی بی نظر مقصد قصه ازم ایسته کی واقعی ازرا وختی ک دستو قاطی مشنه خود خورا بسیار قابل مر بالخصوص د میدان سیاستدحتدک ا سس اگر زندگی بد ودیاتمه مند من ایږو وختی دیگه کونه ازره کی مابینی پیپلز پارtیه ماد اینا شوقی ازینا چیز بود د چیز خوشال بود انشاالله اگر زندگی بد او قصر کهد شمو قاطی مونم تازاو وختر اجازت میښواهیم خدا آفظ و ناصری تمام شمو